سو السلام علیکم، welcome to my new vlog. میں تہاݙا اپݨا عزیز احمد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کے سی ولاگ۔ اڄ اساں آئے کھڑے ہیں جو کہ پل تے، جو کہ حالی ایندی مرمت حالی فی الحال واسطے تھیندی ودی ہے۔ تاں فی الحال اتھاں پہنچ ڳیوں۔ فی الحال حالی ایندا دنگیاں جیڑھے حالی اڳوں ترے چار رہندے ہن۔ تاں مطلب کہ اوہے جیڑھے لڳ ویسن، پل چالو تھی ویسے، تاں مطلب کہ کچے والے واسطے، اوݙوں آوݨ پارلے واسطے زیادہ آسانی تھی ویسے۔ تاں کچے دا فاصلہ تے رحیم یار دا فاصلہ سمجھ کے ہک تھی ویسے۔ تاں بھائی کنے پچھدوں۔ ہاں بھائی جان، تاں تساں ݙسیسو مطلب کہ کچے دا تے رحیم یار خان دا فاصلہ کتنی تقریباً تھی ویسے اگر پل صحیح طریقے پار ونڄے تاں؟ بھائی جان، جݙاں پل چالو تھی ڳئی نا، روجھان دا، عمر کوٹ دا، جتنا وی ایݙے ہے، مطلب کہ رحیم یار خان تے فاصلہ بالکل کم تھی ویسے، کیونکہ انہاں دی منزل آسان تھی ویسے۔ ایں جیڑھا کشتی دے اتے ویندا ہا، ٹائم لڳ ویندا ہا، تاں ایں ڈھیر سارا ٹائم لڳ ویندا ہا، کیونکہ پل چلݨ نال ٻہوں زیادہ فائدہ تھی ویسے۔ زیادہ توں زیادہ روجھان کوں تے رحیم یار خان کوں گھنٹے دا سفر تھیسی، زیادہ توں زیادہ۔ ہاں جی ہاں، جیویں کہ بھائی ݙسیندا پئے تاں بالکل ایویں تھی ویسے، لیکن آہدے پئے نا، پہلے کشتی دا ایندا انتظار کرݨا پوندا ہا، گھنٹہ گھنٹہ مطلب کہ کنارے تے کھڑ ونڄݨا پوندا ہا۔ تے اتھوں کشتی روانی تھیندی ہئی، اتھاں پڄیندی ہئی تے بعد مطلب کہ آندی ہئی تے ٻئے بندے چیندی ہئی۔ تاں ہݨ مطلب کہ اینجھا جو کائنا۔ جیویں کہ پچھلے ویلے ݙسیندے ہاسے پاݨی آ ڳئے، پاݨی پہنچ ڳئے، جیڑھے جیڑھے پاݨی دے سیلاب نال مطلب کہ ٻݙے پئے ہن، انہیں کوں ضرورت ہے زیادہ، تاں او انہاں کے نہ او انہیں کنے رہ ڳئے، تاں انہیں دا سامان ہی مطلب کہ فی الحال اتھاں پئن۔ تے جیویں کہ درمب تھی ڳیا، ڈگی تھی ڳئی، سامان شمان انہاں پئے تئیں۔ تاں مطلب کہ ٻئے ہوں تے منجے ہی پئے نا فی الحال کیتے، تاں ݙیکھ سڳدو۔ ہاں، اے منجا ہی پئے انہیں دا، مطلب کہ انہیں استعمال کریندے رہ ڳئے تاکہ ٻݙ نہ ونڄو، ٻݙݨ دے ݙر کنے جیڑھا نا، او انہیں دا استعمال ہی کریندے رہ ڳئے۔ تاں انہیں کوں مطلب کہ ہک کم ہے، ہݨ تاں مطلب کہ زیادہ کم ہوسے فی الحال، کیونکہ موٹر سائیکل دا آوݨ ونڄݨ ہووے، بھاویں کار ہی ہووے، ہݨ اتھوں آ ونڄ سڳدی ہے۔ تاں انہیں واسطے مطلب کہ زیادہ آسانی تھی ڳئی ہے۔ تاں اساں ایہو سوچے سے بھراویں کوں اساں ایہو ݙکھا گھنوں، اساں اتھے پہنچ ڳیوں تاں تساں کوں ݙکھاوݨ واسطے مطلب کہ اتھاں اساں ایہو آیوں، تاکہ تساں کوں پتہ لڳ ونڄے جو پل مطلب کہ مکمل تھی یا کائنی تھی، انہاں دے حالات کیا ہن۔ حالات فی الحال تاں حالی اونجھے ہن پچھلے طرح، جیکر مکمل جے ویلے تھی ڳئی، اتھوں آوݨ ونڄݨ تھی ڳیا تاں پچھے مطلب کہ حالات تھوڑے کم تھی ویسن پہلے کنے۔ ہاں تاں بھائی جان، جے ویلے پل مطلب کہ مکمل تھی ہے تاں ٻیڑی دا انتظار ہی کائنا کرݨا پوسے۔ تے اتھوں کار آ سڳسے، کار ونڄ سڳسے، موٹر سائیکل مطلب کہ انہیں دی زیادہ فائدہ مند تھی ویسے۔ تاں تساں ݙسیسو کہ پل کیڑھی جاہ تے بݨائی نے، کیویں بݨائی نے، ایندی مسئلہ مسائل ݙسو۔ ہاں تاں بالکل صحیح آہدا پئے بھائی جان، کیونکہ اے ہے پل بݨائی نے ایندے سامݨے بالکل شیخ زاید جیڑھی پل ہے نا، ابوظہبی پل، اوندے بالکل سامݨے بݨائی نے برج خلیفہ جیڑھی۔ تاں اے بالکل آسانی تھی ویسے، رستہ وی بالکل کلیئر ہے پروں۔ تاں شاید اے ٻئے پاسوں جیڑھا تاں روجھان والی سائیڈ ݙوں تھوڑا جیہا رستہ خراب ہے، تاں باقی رحیم یار خان والی سائیڈ ݙوں بہترین رستہ بݨیا پئے ماشاءاللہ۔ تاں جی آ کہ اے جیڑھا پاسا ݙکھیندے پیوں، اتھوں روجھان والا پاسا، مطلب کہ روجھان والے اتھوں آسن تے ایویں ویسن تے او شیخ ابو زیدی والی پل کھڑی ہے، تہاکوں زوم کر تے ݙکھا سڳدا۔ تاں اے شیخ ابو زیدی والی پل کھڑی ہے، تاں یا مطلب کہ تھوڑا فاصلہ ہے، تے اتھوں مطلب کہ بندہ رحیم یار ونڄ تے آ سڳدے، تاں زیادہ فائدہ تھی ویسے۔ جیڑھا وعدہ کیتا نے، او مطلب کہ مکمل کریندے پئن، تساں کوں اے وی ݙس چھوڑ، مکمل جیڑھا وعدہ کیتا نے نا، او مطلب کہ مکمل کرݨ والے ہن۔ تے باقی جیڑھے او پچھلی سائیڈ تساں کوں نسے ݙکھا پئے، لیکن جیڑھے پچھلی سائیڈ جیڑھے نو لاوݨے نے، تساں کوں ݙسیندا پیاں نا، اے لاوݨے نے۔ تے باقی او کھڑے نے، او جیڑھے کھڑے نا پنج چھی، تے اوہے مطلب کہ ہوں سائیڈ تے لڳسن۔ صحیح ہے نا؟ تساں کوں زوم کر تے ݙکھا کے نا، تساں منیسو کائنا۔ اے جیڑھے کھڑے نا، اے چار پنج چھی جیڑھے کھڑے نے، اے جیڑھے بیک سائیڈ تساں کوں نسے ݙکھا سڳیا، لیکن جیڑھے اتھاں ہی بیک سائیڈ ہے جیڑھی نا، اتھاں ہی اے، اتھاں ہی لڳسن۔ تے باقی تساں اساں کوں یار لائک فالو کریسو، مہربانی تساݙی۔ تے شیئر لازمی کریسو اساݙے چینل کوں، تے باقی لو you تھی ڳیا۔